منهنجي دل ۾ ڪلفت وا ته مون کي توکان نفرت وا. اڄ دين اوهان جو دولت وا ته منهنجو مذهب محبت وا. تون انسانيت جو ويري آ ۽ منهنجي تو تي لعنت وا. هن ڌرتيء تي گڏ رهڻو آ، تو سمجهي پنهنجي ملڪيت وا. مان باغي هان، مان باغي هان، مان باغي هان، مان باغي. هيء ڳاڙهي ماڙي ميرن جي، هوء سائي جيپ وڏيرن جي. هت ٻن ڏينهن کان ٻار بکيا، هت توکي تياري نيرن جي. اڄ دنيا ڏسندي ڪيئن ٿيندي آ جهڙپ بکايل شيرن جي. مان باغي هان، مان باغي هان، مان باغي هان، مان باغ. اسان جا گيت به باغي، اسان جي ڏات به باغي. اسان جا گيت به باغي، اسان جي ڏات به باغي. پنج جو هر ۾ جي ڏسندي، پنج جو هر ۾ جي ڏسندي، اسان جي ذات به باغي. مان باغي هان، مان باغي هان، مان باغي هان، مان باغ. اڻي ٿي ننڊ جي سپنا، اهي به انقلابن جا. اڻي ٿي ننڊ جي سپنا، اهي به انقلابن جا. اڻي ٿي ننڊ جي سپنا، اهي به انقلابن جا. سڏي ٿو تون سگهي بيشڪ، سڏي ٿو تون سگهي بيشڪ، اسان جي رات به باقي. تون ماڻهو ماري ملڪي ٿو، مان ڳاڙها ڳوڙها ڳاڙيان ٿو. تون لاشن تي ٿو ڏند ڪڍي، مان لڙڪ انهن تي لاڙيان ٿو. مان سوريءَ تي به سچ چئي اڄ تنهنجو اندر ساڙيان ٿو. مان باغي هان، مان باغي هان، مان باغي هان، مان. ڀٽائيءَ جو رسالو موڪلي مون ڏي ڏنو دلبر. ڀٽائيءَ جو رسالو موڪلي مون ڏي ڏنو دلبر. اماڻي باغي باغي الا، اماڻي باغي باغي الا، وري سوگات به باغي. اسان جا گيت به باغي، اسان جي ڏات به باغي. اسان جا گيت به باغي، اسان جي ڏات به باغي. او بڀ وڏا، او جڀت کاجي، تنهنجي هٿ ۾ گولي آ. تان باغي هڪڙو مانا آهيان، پر مون سان باغي ٽولي آ. ۽ هي سڀ اهڙا جني کيڏي خون جي هردم هولي آ. مرويسون پر سنڌ نه ڏيسون، سڀني جي هيءَ ٻولي آ. مان باغي هان، مان باغي هان، مان باغي هان، مان باغي. مان شاعر هان مظلومن جو، تون ظالم حاڪم جابر وا. مان توکان جڏهن حق گهران، تون مون کي چئين ٿو ڪافر وا. هو فتوا ڏي تون ڦاهي ڏي، هو ڪائر وا تون آمر وا. مان راشد باغي شاعر هان، مان راشد باغي شاعر هان، ۽ منهنجو بغاوت مذهب وا. مان باغي هان، مان باغي. اهي ڪنهن ٻئي نسل مان جن جي من ۾ ڪجهه زبان تي ڪجهه، اهي ڪنهن ٻئي نسل مان جن جي من ۾ ڪجهه زبان تي ڪجهه. اسان جو هر عمل باغي، اسان جو هر عمل باغي، ته آصف بات به باغي. مان باغي هان، مان باغي هان، مان باغي هان، مان باغي. مان باغي هان، مان باغي هان، مان باغي هان، مان با. سج اڀاري وينداسين، ڪو ڏيئو ٻاري وينداسين، هي جهنڊو کوڙي وينداسين، هو ماري ماري اينداسين، هي ڏونگر ڏاري اينداسين، اڄ ظلم نهوڙي اينداسين. ۽ ان جي ڳاڙهي مستيءَ ۾، هن پنهنجي پوري بستيءَ ۾ هر ڏونگر تي للڪار ڪيو ۽ اڀري تن تي وار ڪيو. هي باقي رات به ڪٽڻي آ، پر هاڻي باک به ڪٽڻي آ. ها باک ڀليري اچڻي آ ۽ موهن تي جا نچڻي آ. اڄ هن پرچم جي پاڇي ۾ مان ڪوٽ اندر يا